حدیث کے راضی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائی لا يدخل الجنہ نمام چی غلخور با اللہ پاک جل جلالو جنت نکی داخل چی غلخور سوک دے زمن فا معاشرہ کی دا انسانان دیر سوی دو کسان دیر نجدے قریبان دی یا دیر نجدے انڈوالان اسے دے یو کشنیشی پا واجبان دی دی پا مابیز کی مارنے راغل دی خدا دی دائمین کئی نا دی چو وقت پار یو دبل سے گلمن دی ماز پا مابیز کی یو کس راس آغا دا دایور سڑی سرکشین دا سر خبری کی دا پا بارکی دا خبری طولی کی التوار آغا تا بیا دا خبری کی دا آغا سا بیا دا پا بارکی چکم خبری دخلی ووتا لی آغا دا تراولی دیتا نمام وائی دا مجلس شیطانان ندی دا اس بیخی دیر دی دا پا مجلس کی بیخی دیر دی ستا پر نمک ستا پر سرخان ناسی نمک حرام ستا سر روڑی خوری لیکن پنیت تا پساد ناسی ستا دا خلی خبری بارسی ستا دا خلی الفاظ برای راست دا دیعزا سا نکل کی التوڑی دا نمک سم نشرمیر دا سرخان سم نشرمیر دا قرابت سم نشرمیر دا کس بیا دا خبری وڑی آغا مجلس تا بیا علت دا آغا سڑی سرام پر نمک ناس دا آغا سڑی سرام ڈوڑی خوری چای ورسر خوری مجلسونو کی زان آغا تا در بیا دیر نجدی ورتر کردی پلانکی خوابالو اسر میلما هم دایا والی بیا چی آغا خبری وکی بیا راسی بیا در تراس دا تا نمام ویدیتی چی غلخور وائی نبی علیہ السلام فرمائی دا کس جنت تا نداخلی بل روایت کی رازی نبی علیہ السلام فرمائی لا يدخل الجنت قطات آغا کس چی غلخور بھی جنت نداخلی دا نمام او دا قطات پا مابیز کی فرق نمام آغا چاہتا وائی چی پا مجلس کی ساسر شرک ہوئی پا دا کوٹو پا بیٹک کی دا سرناسی تاس خبر کی دے نوٹی دا ظالم دا منافق نوٹی بیا التوار بے بیا دا غصر حالت پا عام مجلس کی ناس بے زان آغت شریک او غمخوار و قریب ورتیر کردی بیا دا غنا خبری آوری بنت دلتر آوری دیتا نمام وائی دیتا چغل خور وائی دا پا معاشرے کی دیر فسادگر سڑائی دی دا پا معاشرے کی دیر دورنگ سڑائی دی قرآن کی اللہ پاک جل جلالو دا جہانمی صفات بیان کردی دی حماز مشائم بن نمیم حماز عائب ہوئی کتا ہے ہر چی بانی عائب لگئی دا سنگ دی دا سنگ او مشائم بن نمیم دا غنمیمہ اڑیو بالخوات دا چغل خور اوی دا یو خبر بالخبر اوڑی دا جہنمیان چکم دی یوا صفات دا ہم دی لیکن اس میں معاشرک سن پاکتا دی خاص کر پر دا انڈیوالیزم سسٹم کی چہ دو انڈیوالان سر خپس بیانو دا یو انڈیوال دا دابل سے ماں اس پجر کی خوارکی گلہ مانی بھی دیر انڈیوالی سر کرے انسان دا غم دے ہمیشہ خود خوشحالی جوان نکی خواہ مخواہ وقت گلہ رازی او گلہ رازی دا دوست سخم خدا گلا دا دی پا مابینس کی دون نہیں لکہ دا دمیز اخنس شیطان چورو لیجی دا دی پا مابینس کی دا معمولی گلا پا پیراک اخیر پا عداوت و پا دشمنی بانی اور بدل کی دا در طولو درنگا دا اخنس شیطان دے دا کستا چی غلخور وائی نبی علیہ السلام فرمائی لا يدخل الجنت النمام دا چی غلخور ندی دا جنت نداخل ہے انڈیوالان سر جوڑ کا پساد لمنزی یو سا پتا چکیس دو کسان سر جوڑول دا دی پا بارکی دا اللہ سبحانہ وتعالی پا قرآن عظیم شان کی دا دی سنستائی رکھا اور پا حدیث کی نبی کریم صلی اللہ علیہ وسلم آغا کسان چی جماعت یعنی نبی علیہ السلام بڑے وقت کی جماعت نبرش یا وقت نبی علیہ السلام سے جماعت زنڈے دلی ہم پا دیواجی دی چی دا دو پا مابینس کی صلح کول درواغ لاوائی لسی چی دا دی دو دی جڑول دا پارا ظالم دا خدای تا دا فراق دا وصول دا پارا دا جدائی دا پارا تا درواغ وائی منافقہ اللہ پاک دی ہدایت تا ہوگی روایت کی راضی نبی علیہ السلام روان یو قبرستان سر تیر دی دو قبرو سر تیر سو نبی علیہ السلام دا قبر کیوم دی کست عذاب دی و دی توم دی دا اول کست عذاب پا دی واجبانی دی چی دا بولو دا ساس کی سزا نکتے یا دا حیوان دا بولو سا یا انسان پا خپل چکم زائی کی بیادبی ما پا دست ماتی اغا ذکر کلا کی احساس کی پردر آورد او دا دویم چکم دی دا حقا کستی چی غلخورو دا یو بالحالات سر آورد دی پکار توبو دا لوی گناہ دا گناہ کبیر دا نبی علیہ السلام جنت داخلی دا خود جیب توانی کار تکی دا اللہ بندہ ام دی انڈوالان سر جلاک
هم سبا ته پکې متهمه هم سبا به دا دواړه پر تا باندې بدګماني او تا به خپل نږدې مجلس نه پرېږدي نو پیدا خسر الدنیا والآخره د دنیا او آخرت تاواني او نقصان دې د ځان جوړ کړي الله دې هدایت ته وکړي